Bonjour et bienvenue dans ma chaîne. Dans la vidéo précédente, on a vu ensemble comment présenter le CPC. Dans cette vidéo, Inch'Allah, on aura l'occasion de voir comment présenter le bilan. Le bilan, selon le modèle normal, est défini comme étant un état de synthèse qui traduit en termes comptables d'emploi à l'actif, de ressources au passif et la situation patrimoniale de l'établissement. Ça veut dire que le bilan, ça traduit en même temps les emplois, ça veut dire où va l'argent, et les ressources devient l'argent. Min jetna flous, ou fin mchet had flous pour dégager avec la situation patrimoniale sous forme de résultat. L'actif du bilan traduit donc les emplois des ressources. كيفاش استعملنا هذوك les ressources واش استعملناهم في les créances استعملناهم في les titres etc. Alors que le passif du bilan décrit les ressources ou origine des financements. يعني devient l'argent. من جاتك فلوس باش درتي هذوك les emplois. En dépôt, en emprunt bien sûr, la capital propre, etc. Règle de présentation du bilan. Le bilan est présenté sur deux feuillets, actif-passif. Le bilan est conçu de façon à permettre une lecture en tableau par juxtaposition latérale de l'actif et de passif. Donc, l'actif-passif pour faire la comparaison. L'actif, on trouve l'exercice. L'exercice, on trouve le brut, l'amortissement et la provision, et le net, la différence entre les deux. Et on trouve également le net de l'exercice précédent pour faire la comparaison entre l'exercice ou l'exercice suivant. Les classes concernées par l'actif sont les classes 2, 3 et 55. Par rapport au passif, bien sûr le brut, l'amortissement, directement l'exercice et l'exercice précédent. Les classes, lesquelles la classe 1, financement permanent, classe 4, passif circulant hors trésorerie, et la trésorerie passif. Le bilan est établi à partir des comptes de situation. On a les comptes de 1, 2, 3, 4 jusqu'à 5, les comptes de situation. En fin d'exercice, après les écritures d'inventaire, bien sûr, corriger les travaux d'inventaire. Le bilan mentionne expressément la date de clôture de l'exercice. N'importe quel bilan se confie la date de clôture, la date de fermeture. Le passif reprend le résultat net. Le passif, il prend le résultat net de l'exercice, que ce soit bénéficiaire ou le déficitaire, ou plus ou le moins, déterminé dans le compte des produits et charges. من بعد les règles de présentation كنحتاجو d'autres règles. Les masses et rubriques et les postes qui composent le bilan sont respectivement codifiés par 1, 2 ou 3 chiffres. يعني ما كنلقاوش les 4 chiffres, ما كنلقاوش les comptes. كنلقاو juste les masses, يعني classe, rubrique classe 2 ou poste 3 chiffres. ديال classe 1 jusqu'à 5 des 4 comptables. من بعد تحتاجوا في la règle ديال البيلان غادي نلقاو كاين le modèle normalisé فيه l'actif ou l'actif fait plusieurs, bien sûr, l'exercice précédent, la nature, la classe 1, la classe 2, pardon, l'actif immobilisé, l'actif circulant et trésorerie actif, on peut faire le total de l'échec, le total net de l'exercice, total net de l'exercice précédent. Le côté de passif modèle normal, كنلقاو financement permanent فيها les capitaux propres des شركة داكشي اللي كتمتلك الشركة capitaux propres فيها هادوك les emprunts اللي تسلفات à long terme وفيها les provisions pour risque et charges durables. فيها الباسيف circulant hors trésorerie la classe 4 وفيها la classe 55 trésorerie passif puis on fait le total. Le total bien sûr خاصنا يخرج لنا هذا le total les passifs خاصو total actif. عندنا واحد لا بالونس ابري انفونتير اللي خدمنا بها ديجا لو سي بي سي. فهاد لا بالونس ابري انفونتير عندنا من 1 حتى 7 ولكن حنا عارفين بانه لو بيلون كنحتاجو غير 1 حتى 5 دونك on va focaliser l'attention غير على هاد لي كونت من 1 حتى 5 حتى 5161 ديال لا كاس. ولكن قبل ما نرسم لو بيلون خاصني ندير ريغروبمون. Ça veut dire بأنه اللي كانوا دي كونت اللي هما عندهم ميم بوست خصهم يتجمعوا. هنا ما كاين حتى كونت اللي عندهم
ميم بوست اللي هو كومان، دونك ما غيبقى كل كونت غنحولو غير ديريكتومون للبوست. à travers la balance après inventaire, on va remplir le CPC. ولكن pour remplir le bilan, pardon, le bilan, on a déjà l'actif, donc خاصنا نمشي classe directement classe 2. classe 2 شنو فيها les frais préliminaires, donc frais préliminaires il y a 600. هاد لو كونت داخل في البوست سميتو frais préliminaires. الفري بريليمينير دونك هنايا هو هذاك لو مونطون ديال 600. من بعد كنشوف لا بروفيزيون ديالو هي هاد لو مونطون اللي لقينا امورتيسمون دي فري دوغمونطاسيون دي كابيتال 120 كنحطوها في لا دوزيام كولون. شاك سيرتو لي زيمولسيون امورتيسابل لا بروفيزابل في البروت كنحط لهم فالور دوريجين، وفي الكولون الثاني كنحط لامورتيسمون ديالهم. دونك لامورتيسمون غيكون d'après le montant هنا هو 120. النت هو الفرق ما بين البروت والامورتيسمون هي 480. كندوز للدوزيام كلاس دوزيام ريبريك او بوست اللي هو الباتيمون 238. لو بوست سميتو كونستريكسيون. دونك كونستريكسيون غنحط فيها المونطون ديال الباتيمون اللي هو 69,000 و لامورتيسمون ديالو غنحط فيها 9,600 اي انسي دو سويت. دونك غادي نمشي نكمل هذا. هنا قلنا التوتال ديال لي اون فالور هو نفسه. كندوز الكونستريكسيون 69,000 في البروت و 9,900 في لامورتيسمون. دونك نيت هو الفرق بيناتهم هو 62,100. بوي ابخي كنمشي للماتيريال دو ترونسبور لو بوست 234 و لامورتيسمون ديالو هو 283 97,800. نفس الطريقة. دونك غادي نبقى غادي بهاد الريزونمون. دونك 252 على فالور دوريجين ديال الماتيريال، والكيمين ديالها هو 97,800. النت هو 154,200. من بعد هادشي اللي كاين في كلاس 2 ايموليزاسيون كوربوريل غنجمعهم كيعطيونا هذاك التوتال ديالهم لي بيتي سي. كنمشي نشوف دونك هادشي اللي عندنا في هاد الكلاس 2. اون في لو توتال ديال كلاس 2. باردون باقي عندنا تي بي تيتر دو بارتيسيباسيون هنايا في لي سوتي. دونك هنايا تيتر دو بارتيسيباسيون وما عندناش بروفيزيون ديالو. دونك 18,000 في البروت و با بروفيزيون. دونك لو نت هو لو ميم. اي بوي اون في لو توتال ديال هاد لي شوز. توتال ديال كلاس 2 نجمع توتال كنجمع الكلاس 2 كامله غيعطينا المجموع هو 339,600 في البروت، 104,820 في الامورتيسمون. نت 234,780. هذا النت ديال الكلاس و ريبريك 2. كنمشي دابا نكمل في الستوك. لو ستوك دونك في لو ستوك عندنا هنايا عندنا لو ستوك الا شلنا في لا بالونس ابري انفونتير كلاس توجور. دونك دوزنا هادو. شنو بقينا دابا؟ بقينا لو ستوك المارشانديز. عندنا غير ستوك دو مارشانديز 3,110. دونك هي 67,500 وما عندناش البروفيزيون ديالو. دونك غيبقى لو نت هو لو ميم. ندوز دابا المجموع غيكون ديال ستوك هو نفسو. لي كريونس كليون عندنا كريونس كليون شحال لو مونطون ديالهم. عندنا كريونس كليون لي كليون كاين غير واحد 22,500 ما عندناش البروفيزيون ديالهم. و تي في بي عندنا هو 9,000 و البروفيزيون ديالهم هي 1,125. دونك نفس الطريقة جو في رومبليغ. عندنا الكليون قلنا 22,500 بروفيزيون هو نفسو، التوتال هو نفسو. تي في بي 9,000 بروفيزيون 1,225. نت 7,875. بالنسبة للتوتال ديال 2 لاكتيف سيركيلون اور تريزوري غنجمع داكشي طلع 99,000 في البروت.
1125 في الامورتيسمون، والنت 97875. توتال باقي لينا هنايا لا بنك الى كاس تريزوري اكتيف. كان تريزوري اكتيف لا بنك هي 50100 ولا كاس هي 9525. دونك المجموع ديال هاد جوج هو 59625 في البريت وهو نفسه في النت. في التوتال جينيرال ديال لاكتيف، المجموع ديال لاكتيف انجليزي ولاكتيف سيركيلون تريزور اكتيف 498925. وفي لامورتيسمون بروفيزيون 105,945 نت 392,280. وهاد لو مونطون هذا بيان سور خاصو هو نفسه يخرج لينا في الباسيف، بويسك توجور خاصنا يكون عندنا ليكيليبر ما بين لاكتيف اي لو باسيف. نمشيو دابا للباسيف. لو باسيف عندنا ايغالمون هاد لا بالونس، ولكن هنا عندنا لي ريبريك اللي غيكون في غير كلاس 1 حتى الكلاس 1 وكلاس 4 وكلاس 55. بالنسبه للكابيتال بيرسونيل عندنا الكابيتال بيرسونيل عندنا المونطون ديالو هو 150,000 درهم، دونك نحطو هنا. بالنسبه لاوتر ريزيرف، اوتر ريزيرف هي 91,050، كاينه غير وحديتها. هاد لو ريزلتا اللي لقينا هنا هي نفسها لقيناها في سي بي سي اللي خدمنا ديجا في لا فيديو اللي قبل. ننصحكم باش تفرجوا قبل في سي بي سي عاد تشوفوا الفيديو ديال البيلون. 24,030. في لو توتال ديال الكابيتال بروبر هو 265,080. اوتر ديت دو فينونسمون، دونك عندنا لومبخان هو 33,000 درهم، 140,000 على ميم وسط واحد اللي كاين. كندوز دابا ندير توتال هو نفسه 33,000 درهم. بروفيزيون بور ليتيج 6,750، دونك 151 عندنا هادي بروفيزيون بور ليتيج، دونك بور ريسك باردون 6,750. اي اون في لو توتال ديال هاد البروفيزيون غيعطينا 6,750. من بعد كنديرو توتال ديال توتال 1 هو 304,830، يعني ديال كلاس ان فينونسمون بيرمانون. كندوز نكمل لا سويت ديال بيلون باسيف. في لو باسيف قالينا فورنيسور و ايتا امبو سور لي ريزلتا، دونك 441 اللي هو فورنيسور اي كونت غاتاشي، فورنيسور 86,100. و ايتا امبو سور لي ريزلتا و ايتا لو بوست ديال ليتا 445,350. اي بوان في لو توتال ديال ديت باسيف سيركيلون 87,450، وهو لو ميم ديال باسيف سيركيلون اور تريزور. تريزور باسيف ما عندناش تا تريزور باسيف، ما عندنا تا كونت اللي بادي ب 55. اي ابخي اون في لو توتال ديال لاكتيف هو 392,280. بيان سور هذيك الريزلتا ممكن نلقاها بالاكتيف موان باسيف. لاكتيف لقيناه هو 392,280. توتال ديال باسيف بلا ريزلتا الا جمعنا غير توتال ديال باسيف بلا ريزلتا يعطينا 304,830. والديفيرونس يعطينا هو ريزلتا نت 24,030 اللي هي لقيناها في سي بي سي. دونك كوم سا كملنا هاد لو بيلون. غادي نشوفو ماتنون رابيدمون هاد شابيتر 3 بريزونطاسيون دو l'état des informations complémentaires, l'éthique. هنا ديجا اون ديجا بارلي هذا شناهم ديجا، دونك كل فيديو راه كاين ديجا في لي فيديو بريسيدون، حاولوا تشوفوهم قبل. نشوف دابا اشنو هو هاد l'éthique. L'éthique en fait ka définition de l'éthique, elle présente des informations qualitatives et quantitatives. L'utilisation de tableaux pour présenter ces informations est retenue dans la plupart des cas pour simplifier la tâche de l'établissement. شنو كيكون هاد l'éthique؟ كيكون فيه des informations complémentaires اللي ما كاينينش في السي بي سي والبيلون etc. دونك هاد l'éthique se compose ديال plusieurs tableaux. tableau 1 اللي هو tableau ديال B2. حنا شفنا ديجا tableau de B2 lorsqu'on a vu la notion ديال l'amortissement. هنا كيكون غير tableau ديال كيعطينا غير les variations ديال les évolutions, ça veut dire qu'est-ce qu'on a acheté et qu'est-ce qu'on a cédé, les augmentations et les diminutions. بالنسبة للدوزيام tableau اللي هو لو tableau ديال B2 bis,
tableau des amortissements. Je n'ai pas la vidéo, la vidéo consacrée à la tableau. Troisième vidéo, le tableau de plus ou moins value sur les émulations CD B3 et B5 tableau de provision. vidéo. Je vais traiter toutes les vidéos, je n'ai déjà chaque le cours de l'amortissement et le cours de la provision. Quelques tableaux, il existe d'autres tableaux de l'éthique, mais l'essentiel au moins. Donc, je vous remercie pour votre attention et à la prochaine, Inch'Allah.